السلام علیکم گلیں راج۔ مرچی مالا منی سوب آئے گا مقصد چہ گومازی ملاٹ مردم پدا یعنی راہ کتا، اے راہ ہم کہ چو مرچاں وشتریں کورے چار آیا آئے گا، گاڑی ہم دا آئے گا، ما سوب مالا مالا آتکا۔ اچھا، مئے علاقہ بھی لین بھی ما آتکا جانی شوداں۔ جان شودگا ما اتکگاں واجہ کورا۔ مارا مستری نامی امامی۔ کور سبز آپیں برو کورا جان بشود۔ موشار رویں واجہ منت واریں بجلی والے۔ لک منت۔ بجلی مدی ہے قوم، قوم بل نہ داں۔ واجہ قوم کرا زری بی بی شمارا بل داں، نہ نوکری ہستیں، نہ کاری ہستیں، نہ دندائی۔ ہمے حساب ءَ شما اتکے ور سبز آپ ءَ جانے شودیں، کجا جاگہ بشوداں؟ او آپ کمک تچگائیں۔ ہاں، آپ واسطہ کنڈ لوٹی اوڑیں جاگہ جان شودگے۔ کہ مارا نہ گلاسے گوں نہ دگہ چیزے۔ چلو، بارے کنڈ نیمگا رویں۔ وپاگ ششاں کرپاسی وجہ جاگہ داز نہیں۔ او۔ ارو جانے شودیں باریں۔ اور شمارا پیش داریں۔ بجلی نہ بوگ ءِ سبب ءَ بزگیں جماعت ہمے مسئلہ بجلی ءِ گا۔ اور ما اوں بارے مارا کدی نہنگی صورت رو۔ او نہنگی وجہ آپ نے پدرا وقتی جان شودیں۔ جنازہ ہی ہستیں ادا چگوگی ہمیں واجی بزا وفات بیتا۔ ما ہمودا روگائیں۔ جنازہ واسطہ ما اتکیں جان شو۔ او بارے اللہ۔ ہمیشہ بھائی، گلیں راج، یہ جان نہ شودا، بس چم میں سرے شودا۔ ہاں، یہ وجہ حال ہے۔ میں شامپو ما آرت نہ کو، کوریں۔ چپ دیمی ما صاف کنے، دزمازے گریں، رویں جنازہ ہی وجہ۔ ملک نہیں چاہیے کہ چاہیے۔ الحمدللہ، ما ملک پیدا بوتگیں، فخر مارا۔ مسلمان، مسلمان ہے۔ اونے شدیکیں پورا۔ منا یاد ہما کربلا کہتے ہدا، یہ علاقہ میں گندا۔ کربلا ہے ہما کہانی حسن حسین ہے۔ اور مسلمان، مسلمان سرا مختار، ری درست بے سر، سر یزید، درو مسلمان، مسلمان، مسلمان سرا زیت نے بھائی۔ ہمیشہ منی کہانی کسانی۔ گڑا شما دعا کنے، مارا بجلی بداں۔ اور انچی ٹیم ءَ دانتے کہ میں ہچ دردہ نہ ہوا، شپا کاری تھی 6 گھنٹہ واسطہ۔ شپا کے جان شودی، صوبہ جان شودا نا، صوبہ 2 گھنٹہ بدے یار۔ مدے، مدے، گلہ نہیں ترا چے۔ سلامت باتے۔